سوال دیگر، آدمی که در نماز دستاش در بالای نافش میمونه و میگوید که من 4 مذهب را میدونم و پیغمبرمان صلی الله علیه و سلم همین کار را کرده بود، آیا از پشت این آدم نماز خوانیم یا نخوانیم؟ برادرای عزیز و گرامی، یعنی اینجا در خب میگد ان علقمه ابن وائل ابن حجر عن ابي قال رأيت النبي صلى الله عليه وسلم يزع يمينه على شماله في الصلاة تحت سرتي. این حدیث برادرای عزیز حضرت علقمه فرزند وائل فرزند حجر و او از پدرش گفت که دیدم پیامبر نازنین را که میگذاشت دست راستش را بر بالای دست چپش در نماز زیر نافش، زیر ناف، بالای ناف نه، زیر ناف، تحت سرتی، زیر ناف. و این حدیث را برادر عزیز اینجا در زیر آورده است که مصنف ابن ابی شیبه خب در کتابش آورده است، همچنان امام نموی در آثار و سنه هم این حدیث آورده است که میگه دیدم پیامبر گرامی را که همچنان نماز میخوان. همچنان ان حجاج ابن حسان قال سمعت ابا مجلزه او سألته قال قلت كيف أزع قال يزع باطن كف يمين على ظاهر كف شمال ونجعلهما اسفل من سره. حالا ببین حجاج ابن حسان میگه شنیدم ابا مجلزه یا سوال کردم، گفتم که چگونه دست مگذارم؟ گفت که دست بین باطن کف یمین، همین شکم به دست راست میگه، بر بالای پشت همین دست چپت بگذار و در زیر نافت بمانو نماز تا بخوان. حدیث دیگر خب ایران در همین مصنف ابن ابی شیبه و آثار و سنه امام نموی و همینا دا این حدیث آورده است. ان ابراهیم قال یزع یمینه علی الشمال فی صلات تحت سرتی. جناب ابراهیم میگد که روایت شد که فرمود شخص نمازخوان دست راست خود را بر دست چپش میماند، زیر ناف نمازش میخواند. برادر عزیز، یعنی اینجا در چندین حدیث ها در همین بابی در زیر ناف ماندن دست آمده. برای این کسایی که میگن ما 4 مذهب میدانیم، اگه خدا دانا های برادر، همین کسی گفت که همین من میدانم، الله دانایی که او نمیدانه. همین اصلا آدمای میدانستگی حتی نمیگن، همین کلمه میدانم نمیگن، بلکه این خیلی یک حدیث میاره حجت میاره و میگه این مقصد مذهب ابو حنیفه ایرا میگه. برای من چند بار گفتم دادرای عزیز، شما همیره به نظر بگیرین که طریق نمازی که جناب امام ابو حنیفه و مجتهدای مذهب ما چه خیلی نماز خواندن، شما همون طریق اختیار که رفتن گیرید. هر کسی که مثال برای شما چیزی میگه، دست این جمان دست اون جمان، این خیل بشین این خیل بخوان، این گپای ورای طرف مانه. همون چی طریقی که شما آموختین از مذهب مان، همون را برای خودتون دادرای عزیز همون را دوام دادن بگیرید. برای آن کسانی که اگر به شرطی که دستاشون مثال موافق مذهب
حنفی نمانند، یعنی اگر دستاشون بالای نافته مانند یا بالای سینه دمانند، اینجا در یک نازکی داره. اگر اونها در بالای جورب محض بکشن ما از پیشون نماز نمیخونیم. لیکن اگر اونها بالای جورب محض نکشن ولی اگر دستش در بالای نافشم که ما از پیشون نیت میکنیم، نماز ما پشت میخونیم. لیکن بدانیم که مذهب خودمان دست در زیر نافه. اگر ضرور ماندین غیر امو امام کسی نباشد که شما از پشتش نماز خوانین، بعد در اون حالت ای پشتش نماز بخونین. چکلی که مثال مردم خودمان مثال پیروی از مذهب ابو حنیفه ولی میروند در مکه مکرمه، مثلا امام هایی هستند که حنبلی هستند یا شافعی هستند، اونجا امام او امام رسمی است، غیر او هیچ کس امامتی کرده نمیتونه. ما از پشت او مقصد نماز ما میخونیم. لیکن شما اگر امکانیتی باشد که یگان نفر دیگری را که از پیروی مذهب خودتان میکند، اگر وی امکانی امام کردن باشد از پشت وی نماز بخونید، اینش بهتره برادر عزیز. بابا جان، نمازهای قضایی که 1 سال پیش از نافهمی نخواندیم در کدام وقت و گوید که سنت فرض کدامش رو باید خونیم؟ نمازهای قضا برادرها خواهرای عزیز، اگر چند سالی که ما نخوانده باشیم باید اونها را قضا بخوانیم. یعنی نماز قضا در گردن ما ادا کردنش در مذهب خودمون واجبه. من اگر به شرطی که اینا بگذار از 12 سالگی به بلاغت رسیده باشم و از 20 سالگی نماز سر کردم، 8 سال میره باید من نماز قضا مخوانم. چهل میخوانم، من دفتر میکشم، مثل که هم یک کلندری که مثال 1 2 3 و 4 میمونیم، مثال هر روزی را که میخوانم، یک روز مثال یک روزه نماز ما ای بامداد سر میکنم تا خفتن 5 وقت نماز ما وقتی که قضا میخوانم همونجا مقصد 1 میمونم. همین خیل آمده 365 روز کشید، علاکه 1 سالش خواندم. مثال می نویسم که 1 سالش مقصد علاکه تمام شد. کسی که اگر در 1 روز 2 روزش میتونه، 3 روزش میتونه، یعنی همین قدری بخوانین که در جسمتان با مشکلات ایجاد نشود، زیرا بدنم بالاتون حق داره. من مثال 10 سال قضایی دارم گفته، بعد در 1 روز اینقدر زحمت برای خودت بیاری که دیگر حتی همین جسمت قوت نکنه، این دبا گناهگار میشه. همون قدر بخوان که همین دل تا نزند و همچنان جسم تا مقصد مانده نشود. چند روزه را که قوت داری، لیکن در گردن تو واجبه که نمازهای قضا را خونید. فقط قضایی در نمازهای فرض میخونین و در مذهب خودمون نماز ویتر میخونین، زیرا در مذهب خودمون نماز ویتر حکم واجبه داره. همین نمازهای فرض قطعی همون 3 رکعت ویتری واجب شما باید قضایی بخونین. چند ساله باشد آهسته هم بخونین، بود هم که نکردین ولی در فکرش باشین، در ادا کردنش باشین. اگر خدا جانتون هم که بگیرد، شما این حالت دیگر انشاءالله پیش خداوند برای نمازهای ترک کردگیتون جوابگر نیستین. زیرا که اگر عمرتون کمی نمیکرد شما میخواندین، هم قضایتون بود میکردین. لیکن این را بگوید توبه کنم خدا میبخشش، توبه گناه را خدا میبخشه. گناه هایی که همی بینمازی کردی نخواندی، همون گناه هاش را میبخشه، لیکن باید ادا شود. یعنی نماز ای گردن من برادر عزیز ساقط نمی شود. اگر ما به شرطی که 1 اذان بگیم، دیگه همش در قامت هم بگیم، چند نمازی که میخونیم، 3 تا میخونیم، 5 تا میخونیم، 10 تا میخونیم، 1 اذان بگین دیگهش در قامت بگین میشود.
намози қазоира баъд ҷамоат ҳам карда мешавад. агар мисли худат нафаре бошад ки қазоӣ дорад, шумо метавонед бомдода, пешина, асра, ҷамоат хондан бигиред. бо инш мисол бо хубтар мешавад, инш мисол ба роҳаттар мешавад. бо ҷамоат хеле як роҳат дора ба худош. мешавад қазоира ҳатто бо ҷамоат ҳам хонен, дуруст мешавад. бародар азиз, устодҷон, аз ҷои корамон иҷозат наметиҳанд ки зиёрати ҳаҷ кунам, вале ман бисёр завқ дорам. оё метавонам ки пинҳонӣ аз раҳбарам зиёрати ҳаҷ кунам? зиёрати ҳаҷ, бародарои азиз ва гиромӣ, ҳар касе ки агар ҳамун маблағи ҳаҷ, яъне агар мисол маблағи ҳаҷ агар $3000 ё $4000 бошад, вақте ман ҳамура агар соҳиб шавам, дар мазҳаби худмон алалфавр меган. яъне агар ҳамин моҳҳои зулҳиҷҷа моҳи ҳаҷҷа, агар ман дар ҳамин моҳи зулҳиҷҷа соҳиби $3000 шудам, дар гарданам аз мувофиқи нуқтаи назари мазҳаби худмон дарҳол дар гарданам фарз мешавад. яъне ман бояд дарав рафта ҳаҷ кунам, ба гарданам ҳаҷ фарз аст. агарчанде дар мазҳаби имом шофиӣ алаттарохӣ меган, яъне метавонад ки мисол ҳамин моҳи ҳаҷда агар соҳиби ҳамун пули ҳаҷам шида бошад, метавонад аз оянда рафта ҳаҷ кунад. вале дар мазҳаби худмон алалфавр меган, дарав рафта ҳаҷ кун. бар ҳамин бародари азиз, ака умри одам чел гӯем гарантия надорад ки ман мақсад имсол хайр нашид, соли дигар мерам. то соли дигара ба сари банда 100 фалокату 100 ҳалокату 100 гап хабарай. аз ҳамин лиҳоз ана шумо бояд ки ҳаҷтона анҷом диҳед. ман умед дорам ки ҳамун раҳбаре ки шумо дорен, шумо агар ҳамура гӯен ки мақсад ман ҳамин дар дилам орзуи зиёрати ҳаҷ дорам, мақсад раҳбари ё калони ё касе боши мара иҷозате ки ман рафтам ҳаҷ макунам, иншоаллоҳ агар та ҳамин тоҷикистонро дар назар дошта бошӣ, ҳамин раҳбарои мо, калонои мо, ҳеҷ кас монеъ намешавад ки бигӯяд не не ҳаҷ нара. аз худо умеда ки мақсад мумкин барои ту ягон бор роҳнамоӣ кунанд, ягон роҳ нишон битанд ки бира мақсад ҳаҷта бикӯ, биё бо корта давом додан бигир. барои ҳамин иншоаллоҳ агар огоҳ кунӣ бо беҳтарай. пинҳонӣ ҳеҷ вақт ҳамин корора накунед. зеро ки вақте шумо пинҳон мерин, бо чанд нафари дигар шояд ки ҳамин ҳаҷи тура дигар хел маъноҳо кунанд, ё дигар хел бурда ба ҳамун раҳбари мисол корхонаи идораи бо бирасонанд ва дар зеҳни дар фикри ӯ дигар чизора ҷо кунанд. халас баъд ба ҳамин ҳаҷи кардагид муносибатот ба ҳамин корхонаву ба ҳамин раҳбарат вайрон шавад, ин хуб нест. шумо розигии ҳамун калонтара бигиред, розигии ҳамун сардора бигиред. беҳтараш ҳамин аст. агар ба шарте ки ҳамун одам монеъ шававу тура намонад ки ҳаҷ равӣ, иҷа ту аллакай маъзур мешавӣ, ту аллакай мақсад узр пайдо мекунӣ ва сабаби нарафтани ту ҳам аллакай ҳамун калон ё раҳбари ту кишидагӣ аст, ту дар пеши худованд гунаҳгор намешавӣ. вале ман боз мегӯям, умед дорам ки ҳамин калонои мо ҳаст, раҳбарои мо ҳаст ки аксарият худшон ҳамаш ҳоҷиянд, ҳеҷ вақт монеъи ҳаҷи ту намешаванд. вале пинҳонӣ нарав ки пинҳонида бо чанд гапу хабарҳои дигарам мумкин аст ки мисол пайдо шавад, баъд сабаби муносибатотон вайрон шудан, сабаби мумкин аст кор пеш кардан ва ҳар чӣ пайдо шавад. ҳамин сухани ҳақ ва сухани дуруст ва сухани мисол рост, худо хоҳад ҳамеша ба нафъи кор аст. мегӯяд як нафаре мегӯяд аз пушташ мегӯяд
نماینده های دولت بوده است، همچون جنایتکار از پشتش می دویدن که مقصد دستگیرش کنن و بیارن زندانیش کنن. میگد این آدم هم میگریخت که در چنگال اونها نزند. آمد میگد در یک دهه، در یک قشلاق، میگه یک نفری را دید، گفت که مرا یک جای پنهان بده، مرا پنهان کن که از پشتم گفت نماینده های دولت آمده استند، مرا میبرن زندانی میکنن. این مرد گفت اینمی خانه دا بدرو، گفت مرا اینجا بدرو. گفت این مرد میگه در آمد، این نماینده ها آمدن، از این مرد پرسیدن که همین جواز یک نفر همین طرف آمد، شما ندیدین که همین کجا رفتن؟ گفت اینمی خانه دا در آمد. گفت اونا در آمدن قدر نگاه کردن که چیزی ندیدن، بیرون بر آمدن گفتن چی ما را مسخره میکنی، ما را مذاق میکنی؟ نه. گفت من دیدم همینجا در آمد. گفت هیچ که نیست در اونجا. خیلی گفت من چیزی دیدگی من گفتم، خیلی اونها رفتن. یک زمانی میگه او مرد هم در اون خانه برآمد، گفت من از شما پناهگاه طلب کردم، شما مرا پناهگاه دادین، با در این مردکا خبرم دادین که در همین خانه. بعد گفت این مرد میگه گفت که خود چرا ترا در این خانه ندیدن؟ گفت من نمیدونم، گفت همین در رو برام نگاه دارن و مرا نمیبینن. بعد گفت ندونستی که سببش در چیه؟ گفت نه. گفت سببش انمو سخنی راستی من بود، من که راست گفتم، بین از برکت سخنی راست تو از چنگال اونها رهایی یافتی، تو از عذاب و اذیتی که به سرت می آمد تو خلاصی یافتی. این همو برکت سخنی راستی من بود. برای همین برادر عزیز شما راست بگین بهترش مینه. شما یگان کاری گناه نکردیسین، یگان راهی خطا و یگان راهی معصیت نرفتیسین کو. شما نیتی زیارت خانه کعبه دارین، این بهترین نیت ای کو، این بهترین عبادت ای کو. برای همین اگر به خاطر خدا باشد انشاءالله همو دل رهبر ملایم می شود، همو هم انشاءالله میگد که رفتی هم بچم بره با ده حق من همونجا دعا کن. از خدا امیده برادر عزیز. سوال دیگر، استاد جان زن را و مرد را عریان دیدن جایز است؟ یعنی اگر زنک و مرد بی لباس یعنی لوچ یا دیگر را بینن اجازت هست یا نه؟ مرد میتونن فقط از زیر ناف تا زیر زانوی مردک باید پوشیده باشه، یعنی فرضیتی بگیم عورت برای مرد از زیر ناف تا زیر زانوشه. این را بجوز همو زنش هیچ کس حق دیدن نداره. یا اگر بیمار شود بنابر ضرورت بیماری دکتر میتوند که از زیر ناف تا زیر زانوش اگر همو بیماری باشد دکتر میتوند که ببیند. دیگه برای پدرش، مادرش، رفیقش اجازت نیست. برای زنها باشد، زن اگر مسلمان باشن ها بله بدن یا دیگر را دیده میتونن، لیکن همین دیدن با زنی مسلمان و زنی نامسلمان باشد اینها بدن یا دیگر را دیدن ده حق ندارن. یعنی زنی مسلمان را دیده میتونن، ولی در مردها از زیر ناف تا زیر زانوشان برادرای عزیز نظر کردن اجازت نیست، گناهه، زیرا ترک فرض میشه. سوال دیگه، اگر مسلمان در خدا شرک آرد و توبه کند توبهش قبول می شود؟ بله، هر یک مسلمانی که اگر نزد الله مهربان گناه میکند یا به شرک دست میزند، لیکن بعد او از گناه کردگیش، از همون شرک آوردگیش پشیمان میشود و از الله مهربان عذرخواهی میکند
خدای مهربان از رو را قبول میکنه. پیامبر نازنین میگفت که التائب من الذنب کمن لا ذنب له، توبه کننده از گناه مثل نفری هست که گناه نکرده است. ببینین وقتی تو گناه کردی و توبه کردی، توبه صدقا کردی، میگه تو رنگ نفری شدی که تماما گناه نکرده. الحمدلله رب العالمین. برادرای عزیز ببینین شما میتونید که توبه کنین به سوی الله مهربان. خدای مهربان توبه شما را قبول میکنه و از نامه اعمال شما گناه های شما را نابود میکند، برای شما خیر می نویسد. استاد جان در وقت غسل جنابت طهارت میکنی یا نه؟ اگه وقتی که آدم یعنی بگیم در حالت جنابت باشد یا جنوب میگیم، وقتی در حالت جنابت باشد میگه اول کاری که میکند باید که حاجت خانه درآید. خب در حاجت خانه مقصد قضای حاجت چه اول میکند، بعد آمده برادر عزیز آمده طهارت میکند، یعنی دهان چقه میکند، بینی چقه، همه عضوهاش میشود و فقط پاش نمیشود. بعد از بالای سرش هم آب که ریختن گرفت، در اخیر پاکاش هم چقه میکنه، به همین میبراید هم طهارت دارد هم از جنابت پاک میشود. و اگر از قضای حاجت بیرون شد و آمد مقصد راست دیگه طهارت نکرد و راست آبازی کرد، این حالت هم میشود هم صاحب طهارت های هم مقصد ای غسل جنابت پاک میشود. این صورت هم درسته، هیچی باقی نداره.